بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: رب اجعل هذا البلد آمنا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: صل من قطعك، وأعط من حرمك، واعف من ظلمك، وأحسن من أساء إليك۔ کنا محترم انگا دوستاک، وخت کم ءِ، مختصر ہیت کروئی۔ کنے تو پین بھاز تعریف صفت افک۔ اللہ نا نبی نا اسہ ارا حدیث نمے بنفیوہ، ننا و نما ایمان نا تازہ کننگ کن حقیقت۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ نا نبی سے بیت اللہ ءِ جوڑ کرے، جوڑ کننگ تون اولیکو دعا تا ہندادے، اے اللہ دا شار ءِ، دا مکہ ءِ امن نا شار اس جوڑ کیسہ۔ یعنی دعا، نبی نا دعا نا بھلا گڑا زندگی نا تہٹی امن ءِ۔ اگر ہرا زندگی ٹی امن متو، او زندگی بغیر سکون، بغیر آرام نا زندگی سے۔ اور ہندا طریقہ اٹ حضور اقدس صلی اللہ علیہ وسلم پورا دین ءِ چار ہیت نا تہٹی بند کرے۔ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، صل من قطعك، نی بندغ تو مل، اگرچہ بندغ نے تینے کاٹ کیرہ۔ وأعط من حرمك، نی بندغ تے ایت اگرچہ نے گڑاس تفسہ۔ اور فرمائفے انت کرے، وأحسن من أساء إليك، اور نی بندغ تو جوانی کہ اگرچہ او نے تو خرابی کیرہ، اور نی بندغ تے معاف کہ اگرچہ نے تو ظلم کیرہ۔ پورا دین اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم دا چار ہیت ٹی بند کرے۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم قریش نا اسیکا سردار تے کل جمع کرے، پارے، اے قریش، خفتو اسہ ہیت اس کنا طرف آن۔ اگر نم مسہ گڑا ءِ کریرے، ہمیشہ بھلنی نما قریش نا ءِ۔ دا بلکہ اللہ نا نبی وخت نا قریش ءِ خطاب کن، لیکن حکم تا پورا دنیا نا سردار تے کن، پورا دنیا نا انسان تے کن۔ انت پارے؟ ہر کس نمے رحم کے بس کنے رحم کا تو رحم کیرے۔ ارٹمیکو ہرا وخت فیصلہ اس کریرے، فیصلہ تینا عادل نا فیصلہ کیرے۔ اور مسٹمیکو ہرا قوم تو معاہدہ کریرے، تینا معاہدہ نا پاسداری کیرے۔ ہرا وخت دا مسہ گڑا نما تہٹی مسر، اللہ پاک ہمیشہ بھلنی نما دوٹی ایتک۔ اگر دا مسہ گڑا نمے آن ہنار، بھلنی خود بخود نمے آن ختم مریک۔ ننا نما ایمان، ننا نبی ءِ، ننا نبی صلی اللہ علیہ وسلم ننا 24 گھنٹہ نا امام ءِ۔ انت اس کہ ننا نبی پارینے، ہراوڑ او پارینے کننگ ننا موڑ کن، ہرا گڑا تا نن منع کن، نن منع مرے۔ اور داڑتون اوار ننا نما مون اٹ صحابہ کرام تے زندگی۔ حضرت امیر معاویہ، حضرت حسن رضی اللہ تعالیٰ اختلاف مس مچے خلافت نا تہٹی۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تو 40,000 بندغ مسلح اسر، 40,000 پر سلاح اسر۔ حضرت حسن رضی اللہ دو تے بڑز کرے پر ای حقیقتاً دستبردار مسٹ حضرت امیر معاویہ نا حق۔ تو قوم تہٹی، بندغ تہٹی، پارٹی تہٹی بندغ ارے، اسہ بندغ سے ایک بش مس، پارے اے حسن، ننا مون ءِ نی مون کریسک، انت سک خلیسہ، 40,000 بندغ ارے نی خلیسہ؟ پارے مون نا مون مننگ آسان ءِ حسن کن، جوان ءِ، لیکن اگر زمغ توفک اک چلینگر، انسان تا، مسلمان تا مون ٹکر مرے، دادے حسن برداشت کپک۔ ارٹمیکو بندغ ایکہ بش مس، پارے حسن، ننے ذلت تسس نی، نی ننے ذلیل کریسک۔ پارے ایلم ذلت برداشت کنے، ذلت کنے منظور ءِ، لیکن ضالت بھاز خراب ءِ، گمراہی۔ انسان آخر اس کسر ءِ خنتو گمراہ مس، دا بھاز خراب۔ مسٹمیکو پارے، اے حسن، ننے نی عار تسس، شرمندہ کریس، نن داسہ امر چرینگن مخلوق نا مون ءِ؟ پارے عار بہتر ءِ نار جہنم آن۔ او عار کنے منظور ءِ، لیکن جہنم نا خاخر سگنگ مفک کنتو۔ تو کنا عزیز دوستاک، حقیقتاً نن تینا بھلا تا زندگی ءِ، اللہ نا نبی نا زندگی ءِ، صحابہ تا زندگی مون آ تخن، زندگی گدریفن، انشاءاللہ العزیز اللہ پاک ننے نمے دنیا ٹی ہم کامیاب کیک، موت آن پد ہمیشہ ہمیشہ ہم کامیابی۔ اصل تو زندگی آخرت ءِ، ہمے زندگی ٹی اللہ پاک ننے نمے کامیاب کیک۔ تو ہندا خاطران ننا و نما امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ہرا نن وفات کرینے، ہمو نن کہ حضرت امام شافعی پیدا مسنے۔ ہر زمانہ ٹی بندغ ارے ورنا، بھاز بندغ ہیتاتے جوان معنی کیرہ، بھاز بندغ ہیتاتے خراب کیرہ۔ تو او زمانہ ٹی گڑا انت پاریر، ہرا بندغ تن طبیعت و فطرت ٹی شرارتی اسکہ، او انت پاریر، امام ابو حنیفہ تنکہ اسکہ زندہ اسکہ، شافعی بننگ کتو خنسہ دنیا غا۔ دسر دا ہیت سے، حالانکہ زندگی موت اللہ نا دوٹی نے، لیکن ہیت آتا اندازہ معلوم مریک۔ ہرا کہ شافعی مسلک نسر، او پاریر تنک اسکا ننا امام زندہ اسکا، ہاں، خنارے ننا امام بس، امام ابو حنیفہ نرا دنیا غان۔ بھائی، اللہ نا دو فیصلہ دان گپ۔ لیکن ہرا خیر خواہ انگا بندغ آک اسر، او ہیت نا اندازہ ءِ ہرا طریقہ اٹ بیان کریر۔ پارے، ہربو، امام ابو حنیفہ اسہ خدا نا نیک اس، اللہ اوڑان دین نا کاریم ہلکک، اللہ اودے دنیا غان درے جاگہ تے امام شافعی پیدا کرے۔ دا ترتیب اٹ ہیت کیرہ۔ تو اللہ پاک ننے و نمے باید ہندا وڑ ہیت کننگ توفیق ایتے۔ حقیقتاً بھاز بندغ آک خبر ایترہ، حوالہ ایترہ، مچہ تحقیق ضروری ءِ بندغ آتے۔ دا ہیتاک مچ بغیر تحقیق ہم مریرہ۔ ہنداخہ لقمان حکیم تینا مار ءِ پارے، مار، اسہ بندغ اس بس پارے کنا خن ءِ فلانی کشانے، انگا ہیت آتے باور کپیس، دیر خبر دائے نا ہڑتوم خن تے کشانے۔ گڑا تاکہ تو اللہ پاک ننے و نمے عمل نا توفیق ایتے۔ دا ہیتاک ننا زندگی نا دنیا و آخرت نا کامیاب۔ اللہ جزائے خیر ایتے سردار صاحب تے اور ہندا خیر خواہ تے دا خیر خواہی کرینو۔ اللہ اوفتے دافتا اجر ضرور ایتک انشاءاللہ العزیز۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔